السلام علیکم ورحمۃ اللہ۔ اے ماہ رجب ءَ یک بدعتے ہستے کہ 22 رجب ءَ کننت اور نام دینت کنڈا۔ اشی حقیقت چی ہے؟ اشی توکا ہچ شک نہیں کہ رجب ماہ چار حرمت والا ماہ چہ یک ماہ ہے، بلے اے ماہ توکا خاصیں عبادت، خاصیں نماز، خاصیں روچگ، خاصیں عمرہ، پہ ہمے نیتا کہ بارے چچو ہزار سال ثواب ملی، اے چیز نہیں۔ اے نہ کہ تو اے ماہ ءَ روچگ بیت نہ کنے، عمرہ کت نہ کنے یا کوئی عبادتے کت نہ کنے۔ انچو آدگہ روچ عبادتاں، اے ماہ بھی عبادت ہما ڈولاں۔ بلے 22 رجب ءَ امام جعفر نام سرا یک بدعتے بی۔ بازیں مردم اے گوشاں کہ 22 رجب ءَ امام جعفر پیدا بیتا، و بازیں مردم اے گوشاں کہ 22 رجب ءَ امام جعفر ءَ وفات کتا، گڑا ہمشی نام ءَ ما 22 رجب ءَ کنڈا نذر و نیاز کنیں۔ تاریخ ءِ کتابانی توکا بچار یا کہ سیرت ءِ کتابانی توکا بچار، محمد ابن خلقان اشی کتابے ہستے وفیات الاعیان، آئی ءِ توکا امام جعفر ءِ پیدا بیگ ءِ اور وفات بیگ ءِ تاریخ لکھتگاں کہ کجام آں۔ اولی گپ اشے کہ امام جعفر ءِ نہ پیدا بیگ ءِ روچ 22 رجب ءِ، نہ آئی ءِ وفات ءِ روچ 22 رجب ءِ۔ آئی ءِ پیدائش ربیع الاول ءِ گے اور آئی ءِ وفات شوال ءِ ماہ ءِ گے۔ او بازیں مردم اے قصہ ءَ بھی کناں کہ یک غریبیں مردمے ءَ وابے دیتا، آئی ءِ واب ءِ توکا امام جعفر اتکا، آئی ءَ را گوشت کہ منی نام ءِ سرا ورگ بار بکن۔ اے قصہ ءِ ہچ حقیقت، ہچ بنیاد نہیں۔ اے کنڈ ءِ اصل حقیقت و مقصد چی اے اور اے کجا چہ اتکا؟ ایشی ءِ حقیقت ہمشی کہ 22 رجب ءَ امیر معاویہ جو کہ رضی اللہ تعالی اے خلیفہ بیتا، صحابی بیتا، اور 22 رجب ایشی ءِ وفات ءِ روچے۔ حسن ابن علی رضی اللہ تعالی عنہ چہ رند خلیفہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بیتا۔ عثمان اور علی رضی اللہ تعالی عنہ ءِ خلافت ءِ ٹیما سک باز فتنہ فساد بیتا، بلے کہ ٹیم اتک امیر معاویہ ءِ خلافت ءِ، اے ٹیما اے سک سخت بیتا، خاص کر شیعہ، رافضی اور خارجیانی سرا۔ اور امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے شیعہانی سرا انچو سخت بیتا کہ اشی ءِ 20 سال ءِ خلافت ءِ دوران ہچو فتنہ فساد نہ بیتا۔ بلے کہ 20 سال ءِ خلافت ءَ چہ رند امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وفات کاں، اشی ءِ وفات ءَ گوں شیعہ، خارجی، اے رافضی سک خوش باں، سک حد ءَ چہ زیادہ خوش باں۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ہمے ٹیما کہ وفات کاں، اے ٹیما شیعہ سک خوش باں اور اشی ءِ وفات ءَ گوں خوشی منائیناں، بلے چیرکاؤ خوشی منائیناں، پارٹی کناں، حفلہ کناں چیرکاؤ۔ اے شیعہ رافضی چیرکائی یک لوگی ءِ توکا خوشی منائیناں۔ چتو خوشی منائیناں؟ شرکنیں ورگے ورگا گوں، مٹھائی ورگا گوں کہ بزاں امیر معاویہ ءَ وفات کتا کہ شر کہ اشی ءَ وفات کتا۔ اے چیرکاؤ خوشی منائیناں۔ اے چیرکائی چیا خوشی ءَ منائیناں؟ چیا کہ انگا حکومت بلے امیر معاویہ ءَ وفات کتا، بلے انگا تک حکومت ہما امیر معاویہ ءِ گے۔ اور اے آیانی دیما اے چیزا ظاہر کت نہ کناں کہ آئی ءِ وفات ءَ گوں ما خوش ایں۔ گڑا اے توکائی توک خوشی منائیناں، ڈنا درکائیں بزاں ما صحیح نہ ایں۔ اور اے ہمے روچے 22 رجب کہ امیر معاویہ اے روچا وفات بیتا۔ او مئے بلوچانی توکا او پاکستان، انڈیا، بنگلہ دیش پیمیں ملک ءِ توکا 22 رجب ءِ کنڈے ہمے ڈولا منائینگیا، چیرکاؤ۔ ہمے ڈولا ترا دعوت دیاں، ہمے ڈولا ترا لوگا لوٹائیناں، ہمودا لوگا ورے تو ہلاس کنے، ہمودا دستا شودے اور ڈنا ترا ورگ برگی نئے۔ یعنی ہمے ڈولا شیعہ ءَ کتا، ہمے ڈولا سنی مسلمان کنگیا۔ بازیں جاگہ اے رسم ءِ توکا کم و باز تبدیلی یا چینجز بی، بلے طریقہ پورا ہما شیعہ انیگے۔ اور اے یک انچیں یک مشترکہ رسمے یا کلچرے تو بگو شیعہ نہ سنی دوئیں اے 22 رجب ءِ کنڈے ءَ منائیناں۔ اور اے شیعہ انچیں بیکاریں مردماناں اللہ سبحانہ تعالی اشاناں ہدایت بداں۔ اے ترا مئے صحابیاں زاہ دیاں، مئے خلفائے راشدیناں زاہ دیاں، نعوذ باللہ، مئے ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اشیا زاہ دیاں۔ او مئے بے عقلی و کم عقلی ہمے چیزے توکا ایں کہ ما اشانی رسم و رواج ءَ، اشانی دین ءِ توکا ما بہر زیرگا انگو، ہور بیگا انگو۔ بے اے جست پرسا کہ آ چیزے اصل حقیقت چی اے؟ او 22 رجب ءِ اصل واقعہ و حقیقت ہمشی، اشیا گوں امام جعفر ءَ ہچ تعلق نیستی۔ و بس اللہ مارا شمارا چوشیں خطرناکیں بدعتا چی ببچائینی و جزاکم اللہ خیر۔